ہمے وڑا قبرستان ءَ قرآن وانگ۔ مرچی باندا ما گندیں مہلوک قبرستان ءَ رو قرآن وانی۔ قبر سرا نندی قرآن وانی۔ اللہ نبی ءَ منع فرمائینت قبرستان ءَ قرآن وانگ۔ تو اے قرآن وانگ، قرآن وانگ ثواب ایں۔ بلے قبرستان ءَ حمام توکا قرآن وانگ ترا ثواب نرسی، گناہ پانگ بی۔ تو انچو کہ اللہ نبی پدا واضح کو، من احدث فی امرنا ھذا ما لیس منہ فھو رد۔ ہر کس یک چیزے ایجاد بکن کہ آئی حکم من نداتا، آ مردود ایں۔ تو بہرحال میت ءِ واسطہ قرآن وانی، گڈگ صاف کنگ، آئی واسطہ نفل نماز وانگ، ہاں، آئی واسطہ حج عمرہ کنگ بی۔ اگر آئی وتی دورا فرض بوتا، کجام شروطیا شت کت نہ کتا، باید آئی وارث آئی فرض ادا بکناں، اول آئی فرض ادا بکناں۔ اگر آئی فرض نہ بوتا، بلے پدا آئی چکے براتے عزیزے گوشی کہ ما آئی واسطہ رواں حج عمرہ کناں، چونکہ مالی بات اے، اے ثابت ایں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم دورا یک صحابی گونا گوں حجا، آئی گو اللہم لبیک حجا عن شبرمہ، اے اللہ ما حاضراں تئی دربارا شبرمہ طرفا۔ واجہ فرمان شبرمہ کئے؟ فرمائیتی اخ لی یا صدیق لی۔ راوی شک ات کہ آئی گوا یا منی برات ایں یا منی دوست ایں۔ تو اللہ نبی فرمائے آیا تو اے بری وت حج کتا نہ کتا؟ تو آئی فرمائنت کہ نہ، من وت حج نہ کتا۔ تو اللہ نبی فرمائے اول وتی واسطہ حج بکن، رندا بہ شبرمہ واسطہ حج بکن۔ ہر آ مردما کہ آئی وتی واسطہ حج کتا، آ وتی دگہ براتے واسطہ حج کت کن، عمرہ کت کن۔ بلے تو وتی نہ کتا دگر واسطہ بدل دارگ در نہ بیتیں۔ بغیر اے حج عمرہ یا و بغیر دعایا و صدقہ یا مالی باتا بغیر نماز وانگ، روچگ دارگ، قرآن خوانی کنگ یا کہ گڈگ صاف کنگ، اشی ہچ قسم ثبوت نہیں اور اے بدعت نوکیں چیزاں، اے عمل اللہ کرا قابل قبول نہ بی۔